کیچ ءِ دمگ شاپک ءَ سرچ آپریشن ءِ سبب ءَ مہلوک ءَ دمگ یلہ داتگ ءُ اتکگاں ءُ تربت ءَ در پہ دراں۔ آپریشن ءِ سبب ءَ یکے کہول ءِ 14 مردم گوستگیں بازیں روچاں بیگواہاں۔ بیگواہیں مردمانی رہائی ءِ درگت ءَ کہول ءِ مردماں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما نندانک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ کیچ ءِ دمگ شاپک ءَ 28 ءُ 29 جون 2014 ءَ سرچ آپریشن ءِ وھدا شاپک ءِ جاہمنند حسن جمال گوں 13 مردماں آوار جنگ بوتگ۔ آئی ءِ چک شمع بلوچ گوں ارسیگی چماں وتی پت ءِ ودار ءَ انت۔ منی نام شمع ایں، منی پت پی اینڈ اے نوکری، منی پت اچ کنگتا، منی پت لالا جاوید، اے یک تو بیاتاں، دون گتگے برتگے کوٹی تو بند کتگے تنگی تو آیا حال نیستی۔ مئے علاقہ ءَ اولی بندہ چستی کتا برتا 12 مردم۔ دو اے رندی گپے، سے زیو پیجیں گپے۔ این برتگ انت ایشان ما آئی او من نزانیں چکر روچ انت، ما 41 روچ انت۔ نوں منی چوکے گونے گو من نوں انچو بے وسوں کہ بلے ہچ چیزے تو بگو وس نی، چہ من شوگر مردمے۔ منی سوچنان جنو بوتگ، ٹیسٹ کرو، گولی دیگ، دو سمائی سرا بوت۔ منی پتار برتگی، دومی ماہ انت رمضان اول شروع ءَ یک شنبے روچ آتکگاں برتگی۔ پدا دومی روچ ءَ رمضان ہمے نوک پر بوت، شپ رمضان بوت صبح۔ ہما ما بھی گوشتا بے گناہیں مردم، مار بھروسہ بوت وتی خدائے کرا، ما گوشتا مئے مردماں کاراں۔ ما گناہی بکتیں، ما وتی شکلار کسر پیش داشت نکو۔ بے گناہیں مردماں، روزگاریں ملازمیں مردماں۔ او گونڈیں چک نے آں، چوری نے آں، ناسرپد و نازانتکاریں بھی معصومیں گونڈو نے آں۔ ہر یہ پتی سلامتی شش چکے، ہپت چکے، پنچ چکے پتی۔ انچینار نماسگ بھی بوتا۔ بلے منی سلامتی چکانی شش چکاں خدای سلامت بکن۔ اے چک وانگا ہیں، گونڈو نو بزگا ہیں، گونڈو پریاد کنن کہ مار دستی نی دومی ماہ رمضان بوتا، اتاری عیدا مار گونڈوان گود نہ بوت۔ من چکانی پت چست کنگ بوتا، نسیم بیبگر۔ لوگ ءِ توکا چست کنگ بوتا، یک پولیس اہلکارے، وہ بھی کمشنر ءِ ادا دفتر ءِ دپا ڈیوٹی ءَ بوتا، ادا نوکری بوتا ہمدا۔ آ چست کنگ بوتا، اگی گناہ چی ایں، اگی قصور چی ایں؟ آخر گناہ پساد مخلوق چی ایں؟ اگر انچکیں بھی گناہ قصور بوتیں تے آ تربت ءِ توکا نگشت۔ آ ادا ڈیوٹی ندا۔ 27 تاریخ ءَ ادا ڈیوٹی ءَ بوتا کمشنر ءِ دفتر ءِ دپا۔ 28 تاریخ ءَ اتکا لوگا، 27 تاریخ ءَ اتکا، 28 تاریخ ءَ صحب ءِ سر چست کنگ بوتا ہمے آپشنا۔ چاپکیں نندوکے اوں، 41 روچے مئے بازار ءَ جتکا، چہ ہمے 12 مردم حسابی ہم برتگی۔ منی چکانی پت گوں دو براتا۔ چکانی پت ءِ نام جاودیں، جاودی کستریں برات ءِ نام حسنی، حسنی کستریں عنایتیں۔ عنایت مرچی 12 روچیں یل دیگ بوتا، منی چکانی پت و حسن آ دوئیں بنداں۔ شروع شروع ءَ 6 ماہ چہ ساری مئے مردم یکے چستے کو مسعودے، آہر برتے، آہر بھی یلہ نہ تا۔ اور 6 ماہ چہ بعد انو 28 جون ءَ اتک مئے شاپک ءِ بازار ءَ 12 مردم انچو لوگا وپتگیں، وابا لستیں مردم، وابا لستیں مردم، شتگا وتی محلہ پسانی واسطہ کائر ونگا لستیں مردم وتی دکان پکتا، دکان نشتگ اتاں۔ او اے درسیں مردم یک یکا اتک لوگانی توکا بھی آہانا کسا گون نہ جتگا، آہانا یکیا تیری نہ جتگا، آہانا یکیا پٹاسکی بھی نہ جتگا، نکن تیریا نہ بمبیا جتگا، وسر وت اتکن لوگا درسیں مردم یک یکا چست کنان کتا اور برتا۔ کمشنر مکران ءِ تربت ءَ ساڑی نہ بوگ ءِ سوب ءَ ڈپٹی کمشنر ممتاز علی بلوچ ءَ زالبولاں سدکی دات، آہانی بیگواہیں مردمانی یل کنگ ءِ جہد ءُ کوشست بوگ ءَ انت۔ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔